السلام علیکم، کیا حال ہے جناب؟ خیریت ہے؟ سولر اندھاری نال ترٹ ڳیا تے ایندے بارے جیڑھا ہے نا، اساں تہاکوں تھوڑا رہنمائی ݙیسوں کہ ایندا جیڑھا درمیان والا پیپ ہے، او ترٹ ڳئے تے شیشہ جیڑھا درمیان دے وچ ہے، او وی ہک ترٹ ڳیا۔ ہک شیشہ اے ترٹا پئے تے ہک جیڑھا نا او سامݨے پندھ ہے، ہک او ترٹ ڳئے، ݙو شیشے اے ترٹ ڳئے، بقایا ماشاءاللہ ٹھیک پندھ ہے۔ اے صرف اندھاری دی وجہ کیتے۔ اندھاری جیڑھا نا درمیان والا پیپ تھوڑا لالچ کر ویندے رہن، ہلکا پا ݙیندے رہن، تاں اوندی وجہ کیتے اے ترٹ ویندے۔ ہوا وی ٻہوں تیز ہے۔ ہک فریم جیڑھا نا مکمل کھل ڳیا۔ او سامݨے کھلیا پیا۔ پیپ جیڑھا او تہاکوں ݙکھیندے ہیں کہ جیڑھا درمیان وچوں ݙنگا پیپ تھئے، او وی ݙکھیندے ہیں۔ خاص کر ایں پیپ دا خیال رکھیا کرو، اے درمیان والا پیپ جیڑھا ہے نا، موٹا ہووے، 2 ستر دے وچ ہووے۔ تے اے پیپ جیڑھا کھڑے تھئے 8 گیج دے وچ ہووے، اے وی 2 ستر ہووے۔ شیشے جیڑھے ترٹن ہن، او نقصان آیا ہے، مثال ہے ٻہوں زیادہ، تاں او نقصان کوں کور کرݨ واسطے انہاں کوں مضبوطی کیتی ونڄے۔ گارڈر وی تھوڑا ہلکا لڳا ہویا، گارڈر وی چنڳا لاوݨا چاہیدا ہے۔ اے سامݨے اے فریم لڳا پیا، اے وی ہلکا جیہاں ٹیڑھا تھیا پیا۔ میرے ہتھ وچ کیوں بݨیندا پیا؟ چلو۔ ہیں؟ ہلے نہ پچھ، ویڈیو تھی۔ اچھا۔ ہلے صبر کر ماما، ویڈیو بݨا لے۔ ٹھیک ہے نا پہلے؟ ہاں۔ اے نیٹ اساں کھول کے انشاءاللہ انہاں دے نیٹ قابل اکلو بعد وچ اساں تہاکوں شیشے لہا کے وی ݙکھیسوں۔ اچھا۔ ولا انشاءاللہ فٹ کریسوں انہاں کوں، جیڑھے ٹوٹے ہوئے شیشے ہن او وی کڈھ چھوڑیسوں۔ اچھا۔ گارنٹی دے نال کم تھیسی یعنی؟ انشاءاللہ۔ گارنٹی نال کم ہوسی۔ لوگ تیری تعریف زیادہ کریندے ہن، چنڳا استاد ہے۔ اچھا، چینل تے مشہور ہے نا۔ اچھا۔ اے نٹ قابل اساں کھول چھوڑن، اے شیشے سارے کھل ڳئے۔ ہاں۔ اے جیڑھا ایندا فریم ݙنگا تھیا پئے، ایکوں وی نال انشاءاللہ بݨیسوں۔ اے سامݨے ایندے وچ پیپ ٻیا پیسوں۔ اے پہلے تھوڑا ہلکا پاتا ہوئے، ہݨ موٹا پیپ جیڑھا ہے او ولا پیسوں۔ چنڳا پیپ۔ ویلڈ ولا تھیسے نے جیڑھا سامݨے اے گارڈر وچ لڳے پن۔ تے گارڈر وی سدھے تھیوݨ والے ہن، او وی تھوڑا ݙنگے تھئے پن۔ ایں ٹائم اساں شیشے سارے لہا چھوڑن تے ہݨ جیڑھا نا فریم کوں لیسوں، گارڈر الگ کریسوں، چینل الگ کریسوں تے اے سامݨے والی ٹی جیڑھی لڳی پئی ہے، اے کھولیسوں۔ اتھوں پیپ جیڑھا نا ایندا ݙنگا تھی ڳئے، اے سائیڈ تلے تھی ڳئی ہے، او سائیڈ وی تلے تھی ڳئی ہے۔ فریم اساں مکمل کھول چھوڑے، جتھوں ایہو ہئی تھوڑا او اساں سدھا وی کر چھوڑے۔ اے جیڑھلے فٹ تھی ویسی تاں اے فٹ کر کے تہاکوں اساں انشاءاللہ ݙکھیسوں۔ ایندی فٹنگ جیڑھا نا اڳلی ویڈیو چ انشاءاللہ اساں تہاکوں ݙکھیسوں ایں فریم دی۔ سامݨے ایندے شیشے لہا چھوڑے سے، او ہک کٹھے کر کے تے ہک جا تے رکھ چھوڑے سے۔ اے سولر پئے تھیا۔ اے شمسی جیڑھا نا اے پئے سامݨے۔ جیڑھے فریم صحیح ہن، او صحیح کھڑن تھئے سامݨے۔ بور وی چلدا پئے تھوڑا تھوڑا، ݙو فریماں دے اتے۔ اے او سامݨے چلدا پئے۔ ٹھیک تھی ڳیا، او چلدا پئے۔ او سامݨے چلدا پئے۔ تے ٻئے فریم دے شیشے او پن تھئے، او وی تہاکوں اساں ݙکھیندے ہیں تھوڑا ہک۔ اے سامݨے والے، اے شمسی وی بہترین شمسی ہے۔ سپورٹاں ایاں لڳیاں پن، ݙو تلو فریم دے سپورٹاں ایکوں لڳیاں پن۔ تے اے اسٹیکر ہن۔ 345 what they وچ ایندا سٹیکر ہے۔ 335 what they وچ، 335 what which ایندا سٹیکر لڳا پیا۔ تے جیڑھے فٹنگ کریسوں، انشاءاللہ تہاکوں اڳلی ویڈیو ݙکھیسوں۔ اے ترٹا ہویا شیشہ ہے۔ سامݨے پہاڑ نظر آندا پئے، پہاڑ اتے بدل وی ہن پئے ہلکے ہلکے۔ اے سامݨے پہاڑ آندا پئے، بالکل پہاڑ دے اساں تلیوں کھڑے ہیں اتھے گھیرو دے وچ۔ پہاڑ دے اتے بارش لتھی ہے، ٻہوں خوبصورت نظارہ ہے پہاڑ دا، بالکل کلیئر نظر آندا پئے پہاڑ۔